السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ٹھیک ہے؟ اللہ والا میرے نال موجود ہے۔ جیڑھا سیلاب آندا پئے اڳلے ماہ کولوں، بارشاں شدید ہن، خطرہ ہے۔ اللہ والا، توں عوام کوں کیا آکھسیں، پبلک کوں، ڈیرہ غازی خان دے علاقے دے وچ اور جیڑھے ٹرائبل ایریا ہے، بارشاں ݙسی پئین، اے زور دیاں بارشاں، کیا ݙسیسیں؟ اے جناب سیلاب آندا پئے، اپݨے گھر مضبوط کرو، اپݨے بھاݨے، اپݨے مال مضبوط کرو، ٻندھوں ݙیو۔ پاݨی دا کوئی پتہ نہیں پھر کتنا آندے، پاݨی زیادہ آوݨے۔ مخلوق جیڑھی ہے، انہاں دا بندوبست کر جلیے، سیلاب زور دا پیا آندے۔ مہربانی کرو، پاݨی کوں بند کرو۔ کیویں بند تھیسی؟ سارے بھرا رل مل پاݨی بند کریسن۔ اپݨے گھر وی مضبوط کر اپݨے گھر وی مضبوط کرو، ٻندھوں ݙیو، اپݨے مال کوں مضبوط رکھو، اپݨے علاقے مضبوطی کرو۔ جنہیں لوکیں کوں پتہ کائنی، انہیں لوکیں دی پچاؤ، کہو بھائی سیلاب پیا آندے۔ جا جا آوݨے، ایں سال حکومت ݙسی پئی ہے زور دا سیلاب آوݨے۔ تساں اپݨا الرٹ رہسو، اڳلے ماہ کولوں بارشاں شروع ہن، الرٹ جاری تھی ڳئن، اپݨی حفاظت آپ کرو، ٻیا کوئی نہ کریسی تہاݙی حفاظت۔ شکریہ، thank you.